راڻا خان، آئون ته چوان ٿو تون ان ڀوري واري ٻني جي ڦڏي ۾ مه پئو بابا. ڪانڀو، ڪيڏي نه اڍنگي ڳالهه ڪئي ٿي. افسوس آ مون کي تو تي. ڪو راڻا. ڀورو اسان جي پاڙي جو ماڻهو آ، غريب آ. ته هي راڻو خان ڀوري جي طرفداري نه ڪري. ڇا ڀوري کي آئون اڪيلو ڇڏي ڏيان انهيء ڪري ته ڀورو غريب آ؟ راڻا اهو چنيسر چچڙ ماڻهو آهي. اهو ٻنيء مان سگهو هٿ ڪونه ڪڍندو. انهيء چنيسر چچڙ کي پاڻ ڍر ڏني آ. هل مڳي ڪري. ڪري اهو مڳي چنيسر. جڏهن چنيسر مڳي ڪري مٿي ايندو نه ۽ ميدان تي لهندو. مزو ته پوء ايندو. سي ته مون کي به خبر آ. توکي خبر ناهي ته هن راڻي جي ڌتڪار چڱن ڀلن جا ڪنڌ ڪيري ڇڏي. راڻا خان، ڪالهه کان آئون ڏسان پيو تو جي طبيعت ٺيڪ ڪانهي. آئون ته ٺيڪ ٺاڪ ويٺو آهيان تنهنجي سامهون، تون ٿو چئين طبيعت ٺيڪ ناهي. نه، آئون به زماني جو ماڻهو آهيان، ايترو ته آئون به سمجهان پيو. نه ڪانڀو نه، اهڙي ڪا به ڳالهه ناهي. نه نه، ڀلي ڪجهه به چئو، پر تون مون ڪنا ڪا ڳالهه ضرور لڪائين پيو. چڱو هاڻي تون ئي ٻڌاء، تو ڇا ڏٺو آهي ۽ تون ڇا ٿو سمجهين؟ جيڪو سمجهين ٿو ٻڌاء. لڳي ٿو ڪٿ دل لڳائي آهين. ڪانڀو، جيڪو دل ۾ ٿئي ٻڌاء. ڇا مطلب؟ ٻيلي هريان ڀريان ايڏو به ڀورو نه ٿي. منهن جي چوڻ جو مقصب سمجهو ضرور آهين. هيڏي عمر آندي ٿئي، پر شرارتن کان وئين ڪونه. واقعي وڏو شرارتي آهين. هاڻي ڪيئن اچي وئين نه پيرن تي. عشق جي چوٽ لڳڻ واري کي آئون منٽ ۾ سڃاڻان. اڙي او منشي! نڀاڳو راڻو اچي ويو، رڳو ڳاٽو نه ڀڃي. آيو راڻا، آيو آيو. ڪڄاڙو راڻا. اڙي هيڏي تو واري ان مجيري زميندار چنيسر جو مٿو خراب ٿيو آ يا مٿي ۾ ڦانواٽي اٿس. مان تنهنجي ڳالهه ڪين سمجهي راڻا. ڀلا ايڏي هي اچي توکي سمجهايان پوء سمجهندين. بيهه بيهه ته تنهنجي خبر ٿو وٺان. ڀڄيان ڪين ٿو راڻا، مجيري ڏسي رهندين ها. الائي ڪيئن ٿو خبر وٺين، مجيري تنهنجي خبر وٺندو ها. اڙي چنيسر کي نياپو ڏجانء ته راڻي چيو آ توکي ڏسي رهندس، پرايون ٻنيون ٿو ڦٻائي. اهو نياپو ڏجانس هيڏي. هل. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.